الله يا الله رب العالمين الله يا الله رب العالمين ديني ران فاين كنياكينا يا دكانا كبريا چيسا باكو ميا كم كوتو انو سنان كاكو وجي خيرين كبو اسما كودكو غافا مني كوبا كنبا سمكو غافا عليكي يا بيوتنا مكو نمني نتسكو اچنا رامكو ربنا برمدو غافا كبريدكو انا زابادكو نادي دي ربنا ديني رانو فاينو كنياكينا خيري جراكچون تلتون غدچون هرتو جراني آخرا yaadachuun bakka jirru barree bakka deemnu bachuu yaa obboleewwan koo inta of dagachuun gaafa maqaan namaa janaasaadha jechuu lazzaan duniyaa citee injiruun gammachuun injiruu birmachuun hojii namtuu taanaani diiniidhaan nu fayyinu kenni yaqina.